اسان سڀني برساتون ڏٺيون آهن، هلڪيون برساتون، وڏي ڦڙي واريون برساتون جيڪي تيز طوفاني هوائن سان اينديون آهن، هر شيء کي يڪدم ٺاري ڇڏينديون آهن. مينهن وسڻ کان اڳ مينهوڳي واري موسم، مينهن وسڻ دوران برسات ۾ ڀيڄي وڃڻ ۽ مينهن وسڻ کان پوء مٽي مان اٿندڙ خوشبو اسان سڀ محسوس ڪندا آهيون ۽ ان دوران زندگي ڀرپور لطف ڏيندي آهي. هر شيء صاف ۽ چٽي ٿي ويندي آهي، ساهه ۾ تازگي اچي ويندي آهي، وڻ ٽڻ ۽ اڏاوتون ڌوپجي وينديون آهن، سڀ ماڻهو خوش مزاج نظر ايندا آهن، پر ٿر جيان رڻن ۾ صورتحال ۽ برسات جا منظر مختلف هوندا آهن. وارياسن علائقن ۾ برساتي پاڻي سان گڏ واري به لڙهندي آهي ۽ ڪو ماڻهو ناهي رهندو جيڪو مينهن ۾ آلو ٿيڻ کان رهجي وڃي. مينهوڳي جي موسم ۾ سڀ ڪکاون چورن مان ٻاهر نڪري ايندا آهن، ڍورن کي به گهمائڻ وٺي ويندا آهن ۽ هر پاسي رونق لڳي ويندي آهي. وسڪاري ۽ آنڌاري ۾ واريء مان سڄي گرم ٻاڦ نڪري ويندي آهي. انسانن سان گڏ جانورن ۽ پکين جي اڃ به اجهامي ويندي آهي. عورتون ۽ مرد گيت ڳائيندا ۽ رقص ڪرڻ لڳندا آهن. رنگا رنگي لباس پهريل عورتن کي ڏسي ائين ناهي لڳندو ته هو مهينن کان نه وهتيون هجون. ڇو ته جيڪڏهن مينهن ناهي هوندو ته پوء رڳو واري هوندي آهي. پاڻي ڦڙي لاء ڪوهين ڏور وڃڻ پوندو آهي. سڀ اهائي منٿ ڪندا آهن ته شل مينهن وسي، جي نه ته پوء ميرو سرو پاڻي ملڻ ئي غنيمت سمجهيو ويندو آهي ۽ مينهن وسڻ جي دعائن وارا گيت ٻڌڻ ۾ ايندا آهن.